کہ جنین ءِ تہا مسترین نعمت حیا ایں۔ او مسلمان، چہ مردینی ءَ، چہ جنینی ءَ، پتی ءَ، ماتی ءَ، گوہاری ءَ، چکی ءَ، نشاری ءَ، ہر کہ ہست۔ حیا ہست، ہرچی ہست، حیا نیست، ہچی نیست۔ اذا فاتك الحياء فافعل ما شئت۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام پہ ہمشی خاطرا 10 سال شبانگی کو، تاکہ ہمے پاک دامن و عفیفیں شہر بانک اللہ پاک ءَ دات۔ شمانش فاظفر بذات الدین، فاظفر بذات الدین، دین ءَ ترجیح بدے۔ و اے شہبانک معمولی مردم یہ چک۔ اللہ رسول سیدنا شعیب علیہ الصلوۃ والسلام، و ابونا شیخ کبیر، مئے پت یک مزن عمریں کماشے، پمیشا ما وت اے کاراں نہ کنیں۔ بری بری گندیں کہ اللہ رب العزت وتی پیغمبرانی سرا چونیں گرانیں وقت کاری۔ قومے پدا چونیں شومیں، رہزنیں قوم۔ ما شما قصہ وانتا دیستگاں، اشکتگاں۔ ولا تبخسوا الناس اشیاء۔ مردمانی چیزاں ما پولے۔ حضرت شعیب علیہ السلام گونشن جیڑہ ہمے گپانی سرا ہے۔ شرک و کفر علاوہ رہزن اتنت ہم، وزن و کیل تہا ہم دزی اش۔ دیگا یک نقصانی بدے زوروکارا، زورگ وقت چاہی چیزی زورے ہم یک نقصانی بدے۔ اوفوا الکیل والمیزان، مکیال والمیزان۔ اے کسیں جنگی گوں اے پیمیں حیوانیں قومیا، لیکن اللہ شان کہ اے پیغمبر چک دو زالبول، مزن باہوڑیں مردیں چکے، سے چاری نی کہ آئی کارے ءَ بیایاں۔ بلے ہمے دوئیں زالبولان ءَ اللہ رب العزت ءَ ہما عظمت داتا، ہما کمال داتا، ہما کرامت داتا کہ اے بلاہیں مشرکیں قوم ءِ تہا وتی نام، وتی عزت، وتی آبرو، وتی مال، وتی لوگ، تمام چیزانی بہترین پیمے نگہبان و جلوک و داروک۔ پرچہ کہ پیغمبرانا اللہ ذات یک دمانی دشمنانی دستا یلہ نہ کن۔ اللہ مدد و نصرت گوں آیاں ہر دمان و ہر قطرہ، ہر جا، ہر چیز تا گون ایں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی دیدگیں صحابہ کرام بظاہر غزوہ احدا یک پروشی رسید۔ من ہمے عرض کناں، گستاخی مہ بی کہ غزوہ احدا نبی کریم صلی اللہ علیہ وسلم زیرا آ فتح نہ رسید کہ بدر رستش۔ آ پیم نہ بودی وڑ نتیجہ درا۔ کافر شتن دیما، وت ما وت گوشت جوڑ ما کار خلاص نہ کو۔ راستی کہ ما چہ آیاں گپڑے شہید کرت و بظاہر شکستش وا۔ بہتر برین یہ پارگی ختمش کنے۔ چہ ہر روچیں امنا یک روچی جنگ بہتر۔ گڑا ہور بوت و نشت و دیوانش کرت، ہمے حال رست رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانا مچ کو، جمعی فرمائنتا، ٹپیاں، ٹونڈیاں، شکستش وارتا، ہمراہش کشگ بوتگاں، دوستش شہید بوتگاں، اے بازیں نقصیش بوتا۔ الذين استجابوا لله والرسول من بعد ما أصابهم القرح۔ ٹپ ٹونڈا و بعد گوشت، لبیک یا رسول اللہ۔ گوشتنتش کہ ان الناس قد جمعوا لكم فاخشوهم۔ مردم جمع ہیں، گلائشن پدا حملہ کنن شمئے سرا۔ فزادوهم ایمانا۔ آیانی اے مچی ایشانی ایمان گیش کو۔ قالوا حسبنا الله ونعم الوكيل۔ اللہ، پیغمبرانی ہمے حال ہے۔ پمیشا نجات پیغمبرانی ہمراہی ہے۔ چہ آیان جدائیں راہ دیگہ نہیں کہ انسان دنیا و آخرت تا سرفراز کن، دنیا و آخرت و مسلمان۔ پیغمبرانی ہمراہی ایوکا آخرت سرفرازی نہیں، پیغمبرانی ہمراہی دنیا و آخرت سرفرازی ہیں۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنگیج کرتگیں ای عدل و انصاف جہان بانی چہ سیدنا صدیق اکبر تا خلفائے راشدین دور۔ بچار، پیغمبرانی ہمراہی را چی گوں؟ بگند، بچار، یاد کن۔ چہ آئی و رند ہمے راہ و رہبندانی سرا امت چہ پیما رو، کجا کہ شتا دیستگی، کجا کہ نہ شتا نگندی۔ اللہ قانون ہے۔ تو پیغمبرانی راہ سعادت راہ ہے۔ تو انشاءاللہ دیمترے بحث و بنگیج چہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام مبارکیں درساں گیشتر گندے۔